السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یوٹیوب چینل دے نال میں ہاں تہاݙا اپݨا بھرا، تہاݙا دوست قاری محمد ناصر قادری۔ جی ناظرین، تساں یوٹیوب چینل قاری محمد ناصر قادری ݙیہدے پئے ہو۔ امید ہے تساں اللہ دے کرم فضل نال بالکل ٹھیک ٹھاک ہوسو اور سوہݨے نبی کریم رؤف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلے نال بالکل تساں ٹھیک ٹھاک ہوسو۔ ناظرین، اڄ دی ویڈیو بڑی اچھی ویڈیو بݨیندے پئے ہیں۔ گزارش اے ہے، مکمل ویڈیو ݙیکھسو تاں تہاکوں کجھ سمجھ آسی، تہاݙے ذہن دے اندر ٻاہسی بھئی اساں کیا آکھݨا چاہنے ہیں، ساݙی ویڈیو بݨاوݨ دا مقصد کیا ہے، ساݙا ویڈیو بݨاوݨ دا اصل مقصد کیا ہے، اساں جیڑھی ویڈیو بݨیندے پئے ہیں، اے کیڑھے موضوع دی ہے۔ اساں موضوع ݙسینے ہیں، کئی دوست ساݙے کول چل کے وی آندن تے کال وی کریندن بھئی قاری صاحب، ساکوں کوئی وظیفہ ݙساؤ کہ جنات دا سایہ ساݙے اتے نہ پووے، اثرات نہ ہوون، اساں جنات کنوں بچݨ دی خاطر تہاݙے کول بھئی لنگھ کے آنے ہیں، ساکوں کوئی وظیفہ ݙیو۔ انشاءاللہ اساں وظیفہ تہاکوں ݙسینے ہیں۔ انشاءاللہ تساں وظیفہ کریسو، شیاطین کنوں، جنات دے شر کنوں محفوظ رہسو۔ پیارے دوستو، ویڈیو آغاز کرݨ توں پہلے چھوٹی جئی گزارش ہے، جنہاں دوستاں نے حالی تک ساݙا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا، او ساݙا یوٹیوب چینل سبسکرائب کریسن، ویڈیو کوں لائک کریسن تے گھنٹی دے نشان کوں دبیسن، تاکہ آوݨ والی ویڈیو سب توں پہلے تہاݙے کول بآسانی پہنچ آوے۔ جی دوستو، اساں آغاز ویڈیو دا کریندے پئے ہیں، ذرا توجہ دے نال سݨسو۔ سب توں وݙا وظیفہ ہے نماز دا۔ اساں نماز پڑھدے رہسوں، انشاءاللہ اللہ تعالیٰ کرم کریسی۔ پیارے محبوب دے صدقے اللہ تعالیٰ کوئی پریشانی بیماری نہ ݙیسی۔ مزید اساں تہاکوں چھوٹا جیہاں وظیفہ ݙسینے ہیں۔ ہر نماز دے نال تساں اے وظیفہ کریسو، انشاءاللہ اللہ تعالیٰ شیاطین دے شر توں محفوظ رکھیسی، جنات دے سائے توں محفوظ رکھیسی۔ پیارے دوستو، اے نہ آکھو بھئی جنات کائنی ہوندے، جنات ہوندن۔ جناں دا ذکر قرآن پاک دے اندر وی ہے۔ پیارے دوستو، کوئی جن مسلمان ہوندن، کوئی غیر مسلم ہوندن۔ اساں ہݨ تہاکوں مزید انتظار نہیں سے کریندے، وظیفہ ݙسینے ہیں۔ تساں پنج وقت نماز پڑھسو، جیڑھے ویلے تساں ہر نماز دے نال تساں چھوٹا جیہاں وظیفہ کرݨے، فرضاں توں بعد دعا توں پہلے 11 دفعہ تساں درود پاک پڑھسو، اور درود پاک پڑھݨ توں بعد 21 مرتبہ یا قابض پڑھسو۔ 11 دفعہ پہلے درود پاک، اوں توں بعد تساں یا قابض، قاف موٹا پڑھݨے، یا زبر الف یا، قاف کھڑی زبر قا، یا قا، با زیر بی، ضاد پیش ضو۔ اے بݨ ڳیا یا قابض۔ جݙاں تساں 21 دفعہ پڑھ گھنسو، ول 11 دفعہ تساں دوبارہ درود پاک پڑھݨے، اپݨے ہتھیلی تے پھوکا مار کے، تے انشاءاللہ تساں ایویں جسم تے مل ݙیسو۔ اللہ تعالیٰ قرآن پاک دے صدقے انشاءاللہ تہاکوں کوئی پریشانی نہ آسی، جنات دے اثرات توں تساں محفوظ رہسو، کیونکہ اے قرآن پاک دا ہک لفظ ہے۔ قرآن پاک دے اندر ٻہوں چیزاں ہن، ہر بیماری دا علاج ہے، ہر شے دا علاج ہے۔ ہک دفعہ قرآن پاک دے اندر غوطہ لا کے ݙیکھسو، تہاکوں ہر شے دا علاج مل ویسی۔ امید ہے دوستو، تہاکوں اے ویڈیو پسند آئی ہوسی۔ مزید اساں ایہا گزارش کریسوں، جنہاں دوستاں نے حالی تک ساݙا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا، او ساݙے حوصلے افزائی واسطے ساݙا یوٹیوب چینل سبسکرائب کریسن، ویڈیو کوں لائک کریسن تے گھنٹی دے نشان کوں دبیسن۔ ہݨ تساں ساکوں اجازت ݙیو، اور ملسوں آوݨ والی ویڈیو نال۔ اسلام زندہ باد۔